با الف زبر با، با و پیش بو، با یا زیر بی، بابو بی. تا الف زبر تا، تا و پیش تو، تا یا زیر تی، تاتوتي. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آن لائن قرآن ٹیچر چینل پر آپ کو خوش آمدید کہتا ہوں. آج کی اس ویڈیو میں ہم انشاءاللہ نورانی قاعدے کا لیسن نمبر 8 پڑھیں گے. تو آپ نے میرے ساتھ ساتھ اس لیسن کو ریوائز کرنا ہے. امید ہے کہ اس ویڈیو کے بعد آپ کو یہ لیسن اچھے سے آ جائے گا. تو سٹارٹ کرتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. با الف زبر با، با و پیش بو، با یا زیر بی، بابو بی. تا الف زبر تا، تا و پیش تو، تا یا زیر تی، تاتوتی. ثا الف زبر ثا، ثا و پیش ثو، ثا یا زیر ثی، ثاثوثي. حا الف زبر حا، حا و پیش حو، حا یا زیر حی، حاحوحي. خا الف زبر خا، خا و پیش خو، خا یا زیر خی، خاخوخي. را الف زبر را، را و پیش رو، را یا زیر ری، راروری. زا الف زبر زا، زا و پیش زو، زا یا زیر زی، زازوزي. طا الف زبر طا، طا و پیش طو، طا یا زیر طی، طاطوطي. ظا الف زبر ظا، ظا و پیش ظو، ظا یا زیر ظی، ظازوظي. فا الف زبر فا، فا و پیش فو، فا یا زیر فی، فافوفي. ها الف زبر ها، ها و پیش هو، ها یا زیر هی، هاهوهي. یا الف زبر یا، یا و پیش یو، یا زیر یی، یایویی. همزه الف زبر ا، همزه و پیش او، همزه یا زیر ای، او ای. جیم الف زبر جا، جیم و پیش جو، جیم یا زیر جی، جاجوجي. دال الف زبر دا، دال و پیش دو، دال یا زیر دی، دادودي. ذال الف زبر ذا، ذال و پیش ذو، ذال یا زیر ذی، ذاذوذي. سين الف زبر سا، سين و پیش سو، سين یا زیر سی، ساسوسي. شين الف زبر شا، شين و پیش شو، شين یا زیر شی، شاشوشي. صاد الف زبر صام، صاد و پیش صو، صاد یا زیر صی، صاصوصي. ضاد الف زبر ضا، ضاد و پیش ضو، ضاد یا زیر ضی، ضادوضي. عين الف زبر عام، عين و پیش عو، عين یا زیر عی، عاعوعي.
غين ألف زبر غان غين و پیش غو غين يا زير غي غاغوغي قاف ألف زبر قام قاف و پیش قو قاف يا زير قي قاقوقي كاب ألف زبر كام كاب و پیش کو كاب يا زير كي كاكوكي لام ألف زبر لام لام و پیش لو لام يا زير لي لا لولي ميم ألف زبر ما ميم و پیش مو ميم يا زير مي مامومي نون ألف زبر نام نون و پیش نو نون يا زير ني نانوني واو ألف زبر وام واو واو پیش وو واو يا زير وي واووي تا واو زبر تاو تا يا زبر تي تو تي ثا واو زبر ثو ثا يا زبر ثي ثو ثي دالو زبر دو دال يا زبر دي دو دي ذالو زبر ذو ذال يا زبر ذي ذو ذي راو زبر غو را يا زبر ري رو ري زو زبر زو زي زبر زي زو زي سينو زبر سو سين يا زبر سي سو سي شينو زبر شو شين يا زبر شي شو شي صوتو زبر صو صوت يا زبر صي صو صي ضاتو زبر ضو ضات يا زبر ضي ضو ضي طاو زبر طو طا يا زبر طي طو طي ضواو زبر ضو ضا يا زبر ضي ضو ضي لامو زبر لو لام يا زبر لي لو لي نونو زبر نو نون يا زبر ني نو ني همزة واو زبر أو همزة يا زبر أي أو أي لامو زبر باو زبر باو با يا زبر بي باو بي جيمو زبر جو جيم يا زبر جي جو جي حاو زبر أو حيا زبر أي حو حي خاو زبر خو خايا زبر خي خو خي عينو زبر عو عين يا زبر عي عو عي غينو زبر غو غين يا زبر غي غو غي فا واو زبر فو فا يا زبر في فو في قافو زبر قو قاف يا زبر قي قو قي كابو زبر كو كاب يا زبر كي كو كي ميم واو زبر مو ميم يا زبر مي مو مي واو واو زبر واو واو يا زبر وي واو وي ها واو زبر غو ها يا زبر غي هاو غي يا واو زبر يو या ज़बर यई यऊ यई। अगर इस वीडियो में आपको कोई लफ्ज़ समझ नहीं आ जाए तो डिस्क्रिप्शन में दी गई नंबर पर आप हमसे रब्ता कर सकते हैं और ऑनलाइन कुरान करीम पढ़ने के हवाले से भी आप हमसे रब्ता कर सकते हैं। अल्लाह हाफिज़। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।